بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتہ ہے، 15 ربیع الثانی دی تاریخ ہے، 19 اکتوبر ہے تے 5 ہے کچے دی تاریخ۔ میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پیو آخری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ دنیا جیڑھی ہے نا، مختلف مرحلے دے اتے چھان بین کریندی رہ ویندی ہے کہ دنیا اچ کیا تھیندا پئے، دنیا اچ کیجھے لوگ رہندن، دنیا اچ غربت کتنا ہے، امیرت کتنا ہے۔ انہیں کوں اڄ کل آکھیا ویندے سروے۔ ایہو جیہا ہک سروے کیتے نے کہ اے ݙیکھو دنیا دے وچ جیڑھے ملک بݨے ہوئے نے، انہاں دے وچوں کیڑھے ملک دے لوگ زیادہ ذہین ہن۔ تے او جیڑھے ویلے کیٹیگری کڈھی نے، اوندے وچوں تساں سݨ تے حیران تھیسو، تہاݙا نمبر چوتھا ہے۔ تساں یعنی دنیا دے ذہین قومیں دے وچوں چوتھے نمبر دے اتے ہو۔ اساݙے کم ݙیکھو، اساݙے کرتوت ݙیکھو، تاں ذہن بالکل ہی نہیں مندا۔ اساں اینجھے اینجھے کم کر ویندوں کہ جنہیں دے اتے افسوس ہی تھیندے، جنہیں دے اتے کھل ہی آندی ہے۔ میں ہیں حوالے دے نال ݙو خبراں ہن میݙے کولوں، او تہاکوں میں سݨویساں۔ ولا اوندے اتے آخر اچ ڳالھ کریسوں کہ آخر ایشو کیا ہے سارا۔ لیکن اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کرنا پیاں اڄ دی ویڈیو۔ جیڑھے دوستیں چینل کوں میݙی گزارش تے سبسکرائب کر گھدے، انہیں کوں خوش آمدید آہدوں، شکریہ ادا کریندوں۔ انٹرنیٹ دے حوالے دے نال مشکلات، یوٹیوب چینل دے اتے ویڈیوز اپلوڈ نہیں تھیندیاں۔ کل میں ٻہوں ٹرائی کیتی ہے شام والی ویڈیو دے واسطے، ہک جاہ دے اتے ونڄ تے کھڑ جو تھئی ہے نا، میں بد دل تھی کے کینسل کر ݙتی ہے اپلوڈنگ۔ ولا کوئی 9 بجے دے قریب ٹرائی کیتی ہم کہ لائیو چلو ونڄ سڳداں، سڄݨیں کوں سلام دعا کر آؤں، کجھ اوندے آسرا کیتی پوسن خدا کیتے جو لائیو تھوڑی دیر واسطے چل پئی ہے، لیکن او وی چلی نہیں۔ ایویں دھکے دھوڑے دے نال سلام دعا تھئی ہے بس۔ ولا 10، 10:30 بجے ویڈیو اپلوڈ کیتی ہم تو او تھی پئی ہے۔ ولا اوندا نتیجہ ایہو ہوندے کہ ویوز شیوز بالکل کائے نہیں ہوندے۔ بہرحال اے گیم اساݙے کنے زور ہے، روز دے فساد ہن، روز دے رولے ہن، اوٻا رپھڑ، اوٻا رپھڑ۔ بس حکومت کیا کرنی ہے، سدھا ڳچی چا گھٹیندی ہے انٹرنیٹ دی۔ اللہ خوش رکھنے، اللہ سارے پاکستان دی خیر کرے۔ ڳالھ اے ہے کہ اے خبراں جیڑھیاں ہن، افسوسناک وی ہن، لیکن اے جڑیاں ہویاں ہن ہک چیز دے نال۔ او چیز اے، اساں خود ساختہ جیڑھیاں چیزاں کجھ آپ کوں چمباڑی ودوں نا، اوندے مضمر اثرات ہن جیڑھے او ساݙی لائف دے اتے پوندن۔ ہݨ مریدکے لاہور دی ہک ڳالھ ہے، شادی تھیندی پئی ہئی۔ ہݨ شادی دے اتے کہیں ایں کائنی آکھیا کہ لازمی ہے تساں ٹیپ ریکارڈ، وݙے وݙے ساؤنڈ سپیکر، گانے چلاؤ اچی اچی آواز وچ۔ اے ساݙا اپݨا گھڑیا ہویا سسٹم ہے نا۔ اے کوئی لوازمات شادی دے وچوں تاں کائنی۔ نہ ساکوں ساݙے مذہب آکھیے کہ اینجھا کم کرو۔ خیر، شادی تھیندی پئی ہئی، انہیں وݙے وݙے سپیکریں دے اتے اچی اچی آواز دے وچ گانے چلائے ہوئے ہن۔ ہمسائیں دے گھر کوئی ہوسی مسئلہ، کوئی مریض ہا یا کوئی ٻئی ایشو ہا، او ٹر پوندن شادی آلیاں کنے، ادا، اے جیڑھا ٹیپ ہے اپݨا، اے گانے ہن جیڑھے، اے ذرا تھوڑی آواز وچ چلاؤ، مہربانی کرو۔ لیکن اڳوں اساں ایہو جیہاں جواب ݙیندوں کہ ہاں سڑ ویندے۔ کوئی ݙتا ہوسے نا ایہو جیہاں جواب، ایہو جیہاں ولدا جیندے اتے تلخی تھی پئی ہے، چڑچڑا تھی پئی ہے۔ اوہا ڳالھ ودھدی ودھدی ادا فائرنگ شروع تھی ڳئی ہے۔ فائرنگ دے نتیجے دے وچ برات تے آیا ہویا ہک انہاں دا رشتہ دار شادی آلیاں دا، 15 سال دا نوجوان شودا گولی لڳݨ نال فوت تھی ڳئے، ݙو زخمی وی تھئن۔ ہݨ تساں ݙیکھو کہ ہک غیر ضروری چیز کیجیݙا نقصان کروا ڳئی ہے۔ او 15 سال دا ٻال بے شک شادی آلیاں دا نہ ہا، لیکن شادی آلیاں دا ہا، کیونکہ انہاں دی کانڈھ ہا، کانڈھ جیڑھا شادی دی آیا ہویا ہا، انہاں دا اپݨا ہا۔ یا اپݨا ہووے یا پرایا ہووے، او شودا جان کنے کیوں ونڄے؟ کیجیݙا نقصان تھی ڳئے۔ جیڑھے زخمی ہن، اللہ کوں علم ہے، او چوکھے زخمی ہن، انہیں کوں کیا تکلیف تھئی ہے، او معذور تھئن، او بچدن، او نہیں بچدے، اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے۔ ٻی اے خبر ہے بورے والا چک نمبر 98 ای بی the. اے شرمناک ڳالھ وی ہے۔ ولا اتھائیں اوہو جیہاں رواج ہے کہ اے قل خانے جیڑھیاں کریندوں نا اساں، بندیاں دی صورتحال اس قسم دی ہوندی ہے معیشت دی کہ کوئی اگر مریض ہا گھر دے وچ، اوندے دوا علاج کریندے کریندے نا بندے پورے تھئے پئے ہوندن، گھر دے وچ کشا کائنی لاتھی ہوندی۔ یا عمومی صورتحال ہی پاکستانی دی اس قسم دی ہے کہ ہر کوئی ہینڈ ٹو ماؤتھ ہے، چٹے کپڑے پاتی ودن، ڳنڈھیں خالی ہن ہر کہیں دیاں، مسیں مسیں جیڑھا ہے نا گزران کوں دھکا لائی چلائی پئے ہوندن۔ تے ولا فوتگی تھی پوے، قل خوانی کرݨی ہے، اوندے اتے خرچے کرݨے ہن، اوندے اتے دیڳاں چاڑھݨے ہن، نہ تے ساݙا نک کپیج ویسی۔ ہݨ جیڑھی ڳالھ میں تہاکوں ݙسݨ والا واں، ایندے نتیجے جیڑھا نک کپے، اے میݙا خیال ہے پورے معاشرے کنے علاوہ دنیا دی سطح دے اتے وی جڳ ہسائی ہے، کوئی سݨسی وی سہی تے کیا آکھسن۔ ڳالھ اے ہے کہ ناصر تے فہد ݙو بھرا ہن، انہاں دا والد صاحب فوت تھی پئے۔ جیڑھے ویلے فوت تھئے، انہیں کیتی ہے قل خوانی۔ ظاہر ہے کہ ہک بھرا شاید درست ہا، اوں قل خوانی کر چھوڑی ہے۔ ڳالھ تھئی ہوسی کہ ادا قل خوانی دے اتے جیڑھا خرچہ تھیندا پئے، ہک ٻئے کوں ݙیسوں گھنسوں، توں کر چھوڑ۔ قل خوانی ہئی تھی ڳئی ہے، لوک آئن، چاول شاول کھا کریں گھر ڳئن پئے۔ اوندے بعد بھرا جیلے واندے تھئن، او بھرا آکھے ادا ناصر فہد کوں کہ ادا ہݨ قل خوانی دے وچ جیڑھا خرچہ تھئے، ایندا اپݨا حصہ ݙے توں میکوں۔ اوں آکھیا ہوسی میں کولوں پیسے کائنی۔ بس ڳالھ ایہا اٹکی ہے، اتھاں او توں تڑا تھئی ہے، رنجکی تھئی ہے، غصہ تھئے، کاوڑ تھئی ہے۔ بھرا پستول جو کڈھے، او ٻئے بھرا کوں ٹھوک ݙتی اس گولی۔ او اتھے موقع دے اتے مر پئے۔ ہݨ حاصل وصول کشا کائنی ہوندی، لیکن اے تھئے کہ جیڑھے بھرا ݙوجھے بھرا کوں مار گھتے، ساری زندگی واسطے ہک تاں رشتے داری وی ڳئی، او ناتا ہا جیڑھا او ہی ترٹ ڳیا، ولا نقصان ہی تھی ڳیا، ہک انسان جان کنے چلیا ڳئے۔ اے ٻہوں وݙا نقصان ہے، نہ ہا تھیوݨا چاہیدا۔ تے اساں وی آہدے رہ ویندوں کہ اگر سر پھر ہووے تاں قل خوانی کیتی کرو، دیگاں پکایاں کرو، جے نہ ہووے تاں جتنی توفیق ہووے کھجور چا ونڈی، چݨے چا ونڈے، یا خالی دعا ہی پڄ ویندی ہے، بشکیسو جیڑھی او مردے کوں پہنچ ویندی ہے اور فائدہ تھیندے۔ لازمی کائنی کہ چاول ہوسن تاں مردہ بشکیسی، نہ تے نہ بشکیسی۔ ہݨ اے جیڑھا جہان کھلائے وے، بھرا دے ہتھوں بھرا ماریا ونڄے، اے چھوٹی ڳالھ تاں نئیں۔ ایویں آکھ تاں ݙتوسے، لیکن ڳالھ تاں ٻہوں وݙی ہے۔ پراݨے زمانے دے وچ بندے اس قسم دے جرائم کنے جیڑھا ہے نا جھجکدے ہن کہ یار میں ڈھکیج ڳیوم ایجھا کم کر کے، تاں ولا اڳوں کیا ونڄ ݙسیساں کہ میں کیا کر تے آیاں۔ اڄ کہیں قسم دا کوئی شرم کائنی رہ ڳیا۔ پتہ کائنی اے غربت ہے، تنگ دستی ہے، جہالت ہے، دین کنے دوری ہے، اللہ ڄاݨے کیا ہے۔ روز سݨݨ کوں ایسے واقعات ملدن، پیو پتر کوں مار سٹے، پتر پیو کوں مار سٹے، پتر اماں کوں مار سٹے، بھیݨ کوں مار سٹے۔ کوئی رشتے دا باہمی دا احترام کائنی۔ شادی دے کانڈھے دے اتے رس کریں پنج پنج بندے مار ݙیندوں۔ ٻناں تیݙے پاسے وے، اے ایݙے کریندا پئیں ٹھیک ہے، نہ تے مریندا پیاں۔ پنج پنج بندے جیڑھے ہن اساں پھڑکا سٹیندوں۔ واٹس ایپ دے جیڑھے ووٹنگ ہے، ہیندے راہ دے اتے جنگوں چھڑیاں کھڑیاں۔ ٹک ٹاک دے اتے، فیس بک دے اتے فلانے سی ویڈیو بݨائی ہے، میکوں ایں چا آکھیس، بس میں لہندا پیاں، میں آندا پیاں، اے چاتی ٻیٹھاں پاسپورٹ، تیݙا سائیں تھیندا پیاں۔ فائرنگ آ کریں شروع کر ݙتی، جاناں ہک ٻئے دیاں گھن گھدیاں۔ اساں تاں اپݨے ڈیرہ غازی خان کوں کھپدے رہے، انہوں بلی کیا تھی ڳئے۔ گودا ہر پاسے حال ایہو جہاں ہے۔ اے پتہ نہیں کیا تھی ڳئے، میکوں تاں لڳدے کہ اللہ ساݙے اتے ناراض ہے۔ تہاکوں جیڑھا کجھ لڳدے کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار کریسو۔ ویڈیو پسند آئی ہووے اینکوں لائک تے کریسو، شیئر ہی کر چھوڑائے، کوئی ݙر کائنی۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ول ملسوں کل ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔